ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان قېرىنداشلىرىم. مەن بۈگۈن ئائىلەم ئۈستىدىن گۇۋاھلىق بەرمەكچى. مېنىڭ ئىسمىم شادىيە شاۋكەت. مەن ئاتۇش شەھىرى ئۈستۈن ئاتۇش يېزىسىدا تۇغۇلغان. ئۆيىمىز ئۈرۈمچى شەھىرى يەنئەن يولى كونسۇل كوچىسى ئىچىدە. مەن ۋەتەندىن ئايرىلغىلى 6 يىل بولدى. ئاتا-ئانام بىلەن، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن كۆرۈشەلمىگىلى 2 يىل بولدى. بۇ مېنىڭ ئاپام گۈلباھار تۇردى، 54 ياش. ئۈرۈمچى شەھىرى يەنئەن يولى كونسۇل كوچىسى، ناخۇسۇل ئۆمىكى ئائىلىلىكلەر قورۇسى ئىچىدە ئولتۇرۇشلۇق. 2017-يىلى 5-ئاينىڭ 2سى جازا لاگېرىغا ئەكىرىپ كەتكەنچە ھازىرغىچە چىقمىدى. بۇ مېنىڭ تاغام. ماۋۇ مېنىڭ تاغام ئەسقەر تۇردى. 40 ياش ئەتراپىدا. 2014-يىلى ئۈرۈمچىدىكى بىر تۈرمىگە ئەكىرىپ كەتكەنچە 20 يىل كېسىۋەتتى. ھازىر ھاياتمۇ، ھايات ئەمەسمۇ، بۇنى بىلمەيمىز. بۇ قېيىنئاتام يالقۇن ئابدۇراخمان، 64 ياش. ئاتۇش شەھىرى بەخت ئولتۇراق رايونى مائارىپ بىناسى ئىچىدە ئولتۇرۇشلۇق. دادامنى 2017-يىلى 5-ئايدا تۈرمىگە ئەكىرىپ كەتكەنچە، ھاياتمۇ، ھايات ئەمەسمۇ، بۇنى بىلمەيمەن. بۇ قېيىنئاپام گۈلجەمىلەم تۇرسۇن، 54 ياش. 2017-يىلى 10-ئايدا جازا لاگېرىغا ئەكىرىپ كەتكەنچە ھازىر نەدىلىكىنى بىلمەيمىز. يېنىدىكى قىزىمىز مەريەم، 8 ياش. ھازىر كىم بېقىۋاتىدۇ، قايسى ھالدا، نەدە، ھېچقانداق خەۋىرىمىز يوق. بۇ قېيىنئىنىم ئېزىزجان يالقۇن، 30 ياش. 2017-يىلى 11-ئاي، 2017-يىل 4-ئايدا جازا لاگېرىغا ئەكىرىپ كەتكەنچە ھازىر نەدىلىكىنى بىلمەيمىز. بۇ ئىككىنچى قېيىنئىنىم ئىلياس يالقۇن، 28 ياش. 2015-يىلى 11-ئايدا تۈرمىگە كىرىپ كەتكەن. ھازىرغىچە چىقمىدى. بۇ سىڭلىمنىڭ يولدىشى ئابدۇرېھىمجان ئوبۇل، 34 ياش، ئۈرۈمچىدە ئولتۇرۇشلۇق. 2018-يىلى 5-ئايدا تۇتۇپ تۇرۇشقا كىرىپ كەتكەنچە ئىز-دېرىكى يوق. مەن ئائىلەمنىڭ ئىز-دېرىكىنى قىلىش ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، 13 دۆلەتنىڭ رەئىس پىرېزىدېنتلىرىغا، يەنە ياۋروپا ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرىغا، مۇشۇ ئورۇنلارغا ئەرز خەت سۇندۇم. يەنە داۋاملىق مۇشۇ ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ ئىز-دېرىكىنى قىلىش ئۈچۈن قانداقلىكى يول بولسا، چوقۇم داۋاملىق ئىز-دېرىكىنى قىلىمەن.